سلسلہ کلام کو آگے بڑھاتے ہیں. میں ملتمس و شفیق انسان سے کہ تشریف لائیں. پنجابی میں ترنم میں کوشش کروں گا. کیوں ہو گئے او کملے چھلے کی ہو آج, کیوں ہو گئے او کملے چھلے کی ہو آج, دکھ دریا تے قلم کلے کی ہو آج, کیوں ہو گئے او کملے چلے کی ہو آج. یاد دعاواں دے وچ سانوں رکھیا کر, یاد دعاواں دے وچ سانوں رکھیا کر, لازم نہیں اے چھاپا چھلے کی ہو آج, لازم نہیں اے چھاپا چھلے کی ہو آج, دکھ دریا تے قلم کلے کی ہو آج, کیوں ہو گئے او کملے چلے کی ہو آج. چھاتی ٹھوکن والے بڑکاں کتھے نہیں, چھاتی ٹھوکن, تھینک یو سر, چھاتی ٹھوکن والے بڑکاں کتھے نہیں, اج نہیں ہوئے بلے بلے کی ہو آج. شیر عرض کر رہا ہوں, عمل ایمان دے باجوں ٹوئے نہیں ہونی, عمل ایمان دے باجوں ٹوئے نہیں ہونی, رنگ برنگے ڈائے مسلے کی ہو آج, پنڈ عشق دی پنڈ عشق دی چان تو پہلا سوچنا سی, ہن پیا لب نیرا سکھلے کی ہو آج, پنڈ عشق دی پنڈ عشق دی چان تو پہلا سوچنا سے, انسان لب نیرا سکھلے کی ہو آج, دکھ دریا تے قلم کلے کی ہویا جے.